هٿ هڻا هن کي، هٿ نڪري ويو، هٿ نڪري ويو. هڻ واه واه ري پوهر لڳي تاڙي، لڳي تاڙي. واه پوهر واه غلام حسين توکي مبارڪون سردار. قدر سون جو آ بس واه واه ڇلگري واه گل ڇلگري. اهو پاسي مگسي آ اڀرندي پاسي چنڊ آ ها ها مگسيء جا واه واه. ادا انعام ڏيو کٽيندڙن جو قدر ڪريو قدر ڪريو کٽيندڙن پهلوانن جو چنڊ وارا پيو ڪري رند بچي پيو رند آ رند رند. هل ٺيڪ آ ها رند ۽ چنڊ واه واه چنڊ بچي ويو زوريا. زوريا، قدر ڪريو کٽيندڙن جو. ادا هن ننڍڙي جو قدر ڪريو مٿي چڙهي وڃ. آ آ. ها يار اها به ڳالهه آهي. آ آ هاڻ وري هتان اچي شاهد شاهد ميراسي استاد مرحوم علي مراد جو پٽ آ شاهد ميراسي ۽ عاشق کوسو آ وڙ رند وا هاڻ تنهنجي مرضي آ بابا. وچ ۾ ٻيو ڪير به نه اچي، ملهه اچي سگهي ٿو، عوامي ماڻهو ڪو به نه اچي، ڇو ته هن جي مرضي آ، هو ڇڏي يا نه به ڇڏي، آئون به ڪڏهن ڪڏهن سائين نثار ائين هوندو هوس، عبدالله اسين جڏهن وڙهندا هئاسون نه تڏهن ائين هوندا ها، ادا ڀڄ، حنيف ڀڄ، حنيف. جي جي سهڻا سائين نثار حسين سماعت جون دعوتون، جي سردار غلام جعفر، جي حاجي معروف. هيء به خاص ڪري سٺي سائين رياض شاهه ٽنڊو ڄام. واه واه استاد محمد جمن هوشيار ٿي سهڻو سيد سائين واه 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 پهرين جوڙ ۾ جمعا وڙهي پيو جهڙو ڪر ته آ آ استاد تون وڙهي ڪونه سگهندين واه واه. ڀلي جوڙي اچي وئي هٿ پئي آ غلام حسين ۽ لاشاري ڇلگري ۽ لاشاري ٻئي هڪ ٻئي مان ڦاسي ويا ٻئي ڦاسي ويا واه ڇلگري واه غلام حسين ڇلگري واه واه چي ها نه هي ملهه هڪڙي جوڙي آ اها جيسين جوڙي سندرا ٺاهين تيسين اچي پنهل کوسو پنهل کوسو ڪونهي. هيڏانهن پهتو آ منهنجو دوست وريام خاصخيلي. اهو آ حاجي سانوڻ علي راهو رهندو آ. هي پهتو آ وريام خاصخيلي. ها عاشق کوسو شاهد مڱراڙ استاد علي مراد جو پٽ آ. واه شاهد واه واه شاهد واه هي استاد علي. واه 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 هاڻ شوقين ها بس اهي ٻه جوڙيون وڌيڪ نه. حاجي حمزو زرداري وڏيرو حاجي حمزو زرداري صاحب پهتو آ. ملاح هي آهي شڪارپور بلوچ آ بلوچستان. ڏسي رهجي ته ڇا ٿو ٿئي ٻنهي جي گولي چئمبر ۾ آ ملاح ۽ بلوچ ٽاپ جي جوڙي آ. ها اهو ملاح ماريو لڳي تاڙي. لڳي تاڙي دوست ماڙي آهي واه واه اچي سائين گلاب شاه سائين گلاب شاه اچي واه منير ملاح واه منير ملاح ڀلي مل ماريو نويد بلوچ کي ادا ٻاهين ۾ اچو ٿا ملاح کڙو اتي انعام ڏيو دوست منهنجا ڀائر انعام توهان اتي ڏيو هي اندر ملاح کڙو خراب ٿو ٿئي آئون وري هڪڙو ٻيو جوڙ ويڙهائي وڃان ها واه واه رئيس هي آهي شوق واه واه حاڪم اڳواڻ منظور ڀٽي اڄ سدا پهر تون وڙهيو ئي سائين هاڻ هو ويٺو آهي انتظار واه حاڪم واه حاڪم هاء هاء حاڪم. مراد مراد توهان تي سردار جو بل 500 ٿي ويو آ لڳي تاڙي لڳي تاڙي سردار غلام جعفر گوپانگ جو منتوي 500 روپيا بل ٿي ويو سائين گلاب شاھ ڏي اکيون کولي ملوڪ شوقين ڏسو واه سيد جي ملهه پوهر جي ملهه ڏٺاو ته اهي سمجهان ته ميلي تي ئي ڪونه آيا آهو ملهه ڏسو هاء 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 پوهر هاء. اهو ٽوٽيء ۾ سردار غلام جعفر کڻي آيو آ. آ! آ! قابو! قابو! ويو! ويو! نه! نه! جا ڇٽا پڇائي هلي ملهون ٻاهرين دور جون ڏس. آ! آ! هل! آ! آ! هل! وڙي ڪوهر کان هيٺان نڪري ويو. نڪري ويو. نڪري ويو هل. پير پٺا ڪندو رئيس اسان جو وڏو آ سرپرست اعليٰ آهي ۽ ان کان پوء جنرل سيڪريٽري عبدالله کٽي آ پڇندس ابا ڇا ٿيو گڏ آهي ابا ڇا ٿيو ابا گڏ آهي مراد ادا ٻڌ مراد. سو کن انعام ٿي وڃي ته ڀلو آ. اهو مڱراڙ آهي چونڪيء جو پوڙهو مڱراڙ ٻڌو ئي ناهي دورا وڙهندو چڀڙ چڀڙ جو سئوٽ ڏئي. ها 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 هاء هاء دورا ها ها پوڙهو ها پوڙهو. واه حاڪم مڱراڙ واه ها پوڙهو ها سيد ها سائين گلاب شاهه واه واه ادي ناظم مڱراڙ ناظم سڏو ٿا ڪيسائين ڀلي ڇا. شر شر ڪيڏانهن ويو؟ ها! واه سائين گلاب شاهه واه! وڳي تاڙي! وڳي تاڙي! واه ادا ڪامل ڪامل واه سهڻا سيد سائين گلاب شاهه ادا ٻيا ويهو ويهو اٿي عباس ۽ سليم جمالي. نه نه اڃا مرحوم اڃا اڄ مرحوم تنهنجي اڳي ٿي آ نه ته اڃا اڳيون رهيل هئن نه عباسي رهيل آ مل. هن جي پنهور جي رهيل عمل. سنڌي ملاکڙا. ماساري ڀاڻو اڄ ڪڏهن پري وڃ. آ سائين بختيار علي شاهه. سهڻو سيد سائين بختيار علي قدر ڪريو سائين گلاب شاهه جو. شوقينو. واه واه اڃا اڳيون اڳيون ملون. ادا اڳيون اڳيون ملون اڳيون اڳيون. آ سائين بختيار علي شاهه. واه سائين بختيار شاهه واه ۽ نواب شاهه جو مقابلو آ ها پهرين جوڙ جي ٽاپ جي جوڙي آ ها هو اچي ٻاهينء ۾ آ اهو ڏس ٻاهينء ۾ آ ڀلي اچن بابا تڪ جو ڪم آ جمالي ها جمالي ها واه واه نازي نواب شاهه واه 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 اڳ مل صدام اوسي اڳ مل صدام هل وڃي آ ناظم ناظم ۽ شر. ناظم ۽ شر ها واه واه سيفل واه سيفل واه هاء سيفل هاء موراڻا.